دوستو، ہک او وقت ہئی کہ پاݨی نہ ݙتا ڳیا ہا، لیکن اڄ ݙیکھ گھنو کہ یزید ول وی ختم تھی ڳئے، یزید دا نام و نشان مک ڳئے، یزید ݙیکھے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے ولاگ کرینے سٹارٹ، اللہ دے ناں توں جو نہایت مہربان اور رحم کرنے والا ہے۔ دوستو، اڄ محرم الحرام دی ہے 10 تاریخ، اڄ ختم شریف ہے۔ تے سارے دوست اڄ قبرستان ویسن تے اللہ تعالیٰ دا ذکر کریسوں ٻہوں سارا، تے دعا منگسوں اللہ تعالیٰ کولوں، خیر فرماوے اللہ تعالیٰ۔ ݙیکھ سڳدے وے پل ملنہاس بالکل خالی تھی چکی ہے، کوئی بندہ کینی، ہر بندہ قبرستان وچ چلیا ڳئے۔ تے سامݨے ساریاں مارکیٹاں وی بند ہن۔ تو اے او بھرا ہے جیڑھا سٹنگ دا شوقین ہے۔ صبح سویرے جیویں ہی اٹھے آہدے میری تاں خود اکھ نہ پٹیندی پئی ہے جب تک میں سٹنگ صبح سویرے نہ پیواں، تاں ایویں سمجھو میں خود اٹھ ہی نہیں سڳدا۔ تاں ایکوں بس ایویں پکڑ کے گھن آئن تاں دکان تے آیا ٻیٹھے، سٹنگ لڳ ڳئی ہے۔ ہݨ آہدے ماشاءاللہ میری طبیعت بالکل اوکے ہے، ہݨ میری اکھ ایویں سمجھو پٹیج ڳئی ہے۔ ہݨ تاں اکھ پٹیج ڳئی ہوسی ول۔ موٹر سائیکل تہاݙے کولوں تاں پہلے نہ چلدا پیا۔ ہیں؟ ہݨ تاں ول ایویں جہاز بݨ ویسو۔ ہیں؟ ہاں، سٹنگ دے کمال ہن ویسے۔ ساݙے کول ڈاکٹر فیصل صاحب تشریف گھن آئن ملتان توں، تے اڄ او آئے ودن جی محرم الحرام دا اے مہینہ چلدا پیا ݙہاکا، تو قبرستان واسطے آئے ودن تے انہاں نال دعا سلام کروینے۔ جناب ڈاکٹر فیصل صاحب، السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے کیا پیغام ݙیسو کوئی ساݙے ویوراں کوں، آکھسو میاں کوئی سبسکرائب ساکوں کرن چا؟ ہاں سئیں، سبسکرائب کرو انہاں کوں، بیل آئیکن دباؤ، کمنٹ کرو۔ جی، بالکل۔ سپورٹ کرو علاقے دے، چلو جیڑھا نہ ݙکھائی پئن ویو۔ کیویں میاں ملتان دا کیویں اپݨا موسم ہے، کیویں حالات ہن ملتان دے؟ بارشاں ہن سئیں چار چفیر، کوئی حال کائنی۔ اتھاں تاں چلو پاݨی کھنڈ کھنڈ ویندے، شہر ہے تاں ول جیکا پاݨی پاݨی ہے نا۔ اچھا، تے پڑھائی تہاݙی کیویں ویندی پئی ہے؟ پڑھائی ٹھیک ویندی پئی، بہترین، اللہ دا کرم۔ مزے لئی پئے؟ مزے ہی مزے۔ اڄ ول آئے ہوسو ہیں، میرے خیال کوئی ہک ادھی چھٹی ملی ہوسی تہاکوں تاں۔ ہاں، ہک چھٹی ہے، انشاءاللہ وݙیراں کوں دے ول واپسی۔ ماشاءاللہ۔ آپ ݙیکھ گھنو، اڄ محرم الحرام ہے، ارشد بھرا وی ہوٹل بند کر کے چلیا ڳئے، تے انہوں وی سارے اتھاں پل اڄ پوری ملنہاس پل بند ہے۔ لیکن ڄلدے ہیں ہک بندے the hotel تہاکوں ݙکھینے، او اڄ وی کھلا ہے۔ مرے تے بھاویں جیوے، چاچا امین the hotel Hare time کھلا ہوسی۔ اڄ جیویں محرم الحرام دا ݙینہہ ہئی، ݙیکھ گھنو، اے لوگ کائنی ڳئے۔ اے لوگ اتنے لالچ اچ ہن، ݙیکھ گھنو، ہر بندہ اڄ ارشد ہی چھٹی کیتی ہے، ہر بندے چھٹی کیتی ہے، انہاں the hotel کھلا ہے، ݙیکھ گھنو۔ اے ݙیکھ، اساں سویر نال ڳئے ہیں، تھی آئے ہیں، لیکن اے لوگ ݙیکھ گھنو، ہوٹل اڄ دا بند چا کروا۔ ہیں، اڄ ہی تہاݙا ہوٹل کھلیا پئے، اڄ وݙیاں کول ونڄو۔ 12 وڄے دے بعد آسی عوام، اڄ نہیں آندی۔ اڄ ہر کوئی گھر ہوسی۔ سارے تھئی۔ ہاں، وݙیاں کول ویسن۔ ہاں، رناں گھر ٻاہݨ ݙیندن۔ رناں ٻاہݨ ݙیندن، اڄ دے نمہار ٻاہݨ ݙیسن۔ اڄ وݙا ݙیہاڑا۔ ماشاءاللہ سئیں، اے وی سارے اپݨے وݙیاں کول ویندے پن تے اڄ جوک در جوک عوام ویندی پئی۔ کریندے پن سبیل دا انتظام، بہت زبردست اقدام۔ جناب، کافی دیر دے بعد اساں ہݨ لیندے پئے ہیں سبیل پاݨی دی۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ ساݙی قبول تے منظور کرے۔ یزید تو کل بھی مردہ تھا تو آج بھی مردہ ہے۔ آ دیکھ علی والے کیا کر رہے ہیں۔ اسی دوستو اقدام تھیندا پئے کہ او وقت ہوندا ہے کہ پاݨی میسر نہ کیتا ڳئے، پاݨی نہ ݙتا ہے انہاں نے۔ تے ݙیکھو او مردہ تھی ڳن تے علی آلیاں دا ناں اڄ وی تاحیات زندہ ہے اور قیامت تک زندہ رہسی۔ تے او پاݨی ݙیکھ گھنو کیویں چلدا پئے۔ یزید دا مردہ ہئی تے او دفن تھی چکے۔ ماشاءاللہ سئیں، چھوٹی جئی سبیل لئی ہاسے تے عوام جوک در جوک پاݨی پیندی پئی ہے۔ تے انشاءاللہ زندگی بھر۔ ماشاءاللہ سئیں، اے ݙاݙا پوترا وی تیاری کردے ویندے پن۔ فی الحال ہک ٻئے نال لڑیے کھڑن تے موٹر سائیکل سٹارٹ نہیں تھیندی پئی تے ݙاݙا فل غصے اچ کھڑے پوترے نال۔ تے چھوٹے چھوٹے ٻچے ہوندن ول اے تاں ایویں تھی ویندے۔ ݙاݙا بہت پریشان ہے، ݙاݙا ونڄݨا ہا قبرستان، لیکن موٹر سائیکل ساتھ چھوڑ ڳئی ہے۔ ڄلدے ہیں اڄ پنوں کول، ݙیکھو ول اڄ او کیا ہتھ لئی کھڑے، گوشت بݨوینے اوندے کول۔ اڄ اوندا ریٹ تاں ہیوی ہوسی۔ السلام علیکم پنوں بھرا، 1 کلو گوشت ݙیو چا۔ چوکھی دیر لڳسی؟ 5 منٹ۔ 5 منٹ لڳسن۔